غالبا بص حسين. لا يا مصر، لسه توني منظف البرج. اقول يا العراق، ممكن تكون ليبيا اللي ماخذت البيبسي حقك. وفي الامارة ليبيا قالت دمعك ما جاب يا عيني، دمعك ما جاب. دمعك ما جاب يا عيني. لحظة لحظة لحظه، ليش ما نسوي محكمة رمضانيه؟ محكمة رمضانيه، محكمه. شهرا كريما بالعام قد جاءنا، بالرحمة والمغفرة قد زارنا. جمعناكم اليوم حتى نعرف منو اللي شرب البيبسي. يا اخوي ذليت امنا يا اخوي، هو بيبسي، اشتري لك سبرايت. اليمن، مثل ما انت تحبين القات اللي هو اصلا سبب دمار بلدك، نحن بالعراق نحب البيبسي، فرجاء لا حد يتدخل. هم شو يبون منك؟ من هم؟ البيبسي، احنا البيبسي، انت اللي طلبت. شو يبون منك البيبسي؟ وانت داري انه مكتوب على الورقة حق البيبسي انه صنع في السعودية؟ ان ان آه.